احمد۔ Yeah. حبیبی۔ Yes. I love you. Me too. اوئے، تی میتو منا کوش گنتے۔ کلی واللہ احمد ہمراہی واللہ پورا دل گرگے جان۔ جنتی مینو پتہ منا دپا ندا، ندا۔ ارے، اودا چی ہاں؟ چیے؟ مرچی وجہ ما روگیں بینک گرگا۔ کجا روگے؟ بینک گرگا۔ بینک گرگا۔ سلام۔ مائی موجود، وناس موجود۔ ہیلا، ہیلا۔ مائی موجود بھائی۔ آپ ٹینٹ ہستے شی۔ آپ چڈی زیر جان دے۔ یہ راست چیزی تو ما چڈی شان ہمدا یہ رہا۔ تو چیر کسے ما چون کریں عبدالباقی؟ زحمہ؟ مارا زحمہ مار رہے ہیں نا۔ چا؟ چوشیں کور، چوشیں جاگہ، چوشیں کول پلانی کا لوکیشن۔ ہنگا مارا تچا دگہ جاگہ رو۔ یار، عمان بیا۔ عمان ءَ کائے، وتی ملک یادا کپے، دل گرگے جاں۔ چیش احمد؟ یس۔ ہاں۔ او، نہ، صاف اے ملک آپ چا، آپ تچگے؟ آہا ہا ہا۔ ایشی من یاد کی ما۔ این وکی جاگے۔ ہاں؟ چیا؟ 4 کلومیٹر۔ بچا آپ تچگے چتو وش وشا۔ بچا اللہ۔ اڑے۔ ملک یاد کے قسمے۔ ہاں؟ چمپل میسا؟ سنبھال بکنے، ہاں، چمپل شما۔ باقی منا سنبھال کن۔ پرچا کہ ما وا کپگا وا مشہور ہاں۔ جندا پروانے موبائل پروشے۔ جندا پروانے ہو موبائل ما پشی۔ پدا ما زورت نہ کنا چین۔ وہ شکیل پدا منا موبائل گفٹ نہ دا کلام جو۔ اے ہے ہے ہے۔ ہاں؟ ادا گاڑی دا۔ اوئے، کپ، کپ، کپ۔ احمد جان کپ۔ ابڑ بابی۔ پدا کپ۔ پدا کپ۔ احمد جان میں کپ۔ اے نہ پادا نہیں گاڑی پہ۔ احمد جان کا در بیتا؟ ہاں؟ چمپل بیکار۔ ما تو شہر چمپل شی۔ ہاں؟ کسانی گاڑی شروع نہ کرے واقعی ہو۔ بیار پادنے باقی سیل کن۔ پادنے سیل کن قربانا۔ یہ ہر روز چپا در کن ورگ ورگ شما واک کن، بلے واک کنا۔ 4-5 کلومیٹر واک کن کا صحت مند بے۔ 10 منٹ؟ 4 کلومیٹر؟ 15 منٹ شاید۔ ہاں؟ گھنٹہ ہے۔ گھنٹہ ہے، 4 کلومیٹر ہے۔ 15 منٹ، 4 کلومیٹر؟ ہاں۔ جوڑا۔ یا واللہ۔ او تو منی چے ریاض جاگہ 6 کلومیٹر نیم گھنٹہ یا۔ ہاں، ہاں۔ 6 کلومیٹر تو احمد ریاض کنا شپرو۔ ہاں۔ ہاں۔ پروان مردم کس نے کسے کہ ترا حال دے قربانا۔ چا چون وشیں ندارگاں۔ مقبول۔ باقی گاڑی بیار۔ باقی سر جا گولی۔ ہاں؟ یہ اچھی نا۔